Meqerê me o ha. استطلع المنطقة يا. Oluko Aikido. أنا عجيبة. Tamam. Yala ha Raydiko'ya. Bu ne? Oluko. Azam gatiş ki mele ya ki konu bu ya var. Oo, kuyunu sur bir valla. Bu ne? أنا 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 خوب خنا خو بوك المخنا زار. ها؟ بوك المخنا زار. Bu. Bu tane ne ne يعني يعني بوك الم بوك المكة كار ها. Oy. آه شش كبخم. كل شيء أو كرتش ما. Bu ne? شوف يا حبيب. أشاكر. العرمة. منو؟ شاكر. عم يروحوا تشاغنوا. أوي فرا. آه. نه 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 كده كذا. يعني كذا مشترك فرا كده كذا. في العثور على كف أيها الحثالة. سكت جيوه بشرطي. مرحبا. مرحبا. هل لديك أي شيء آخر يمكنك أن تخبريني به عن حي الشارع؟ عن حي لماذا نال الشارع. اهتمام نور؟ إن أهل بالتفكير في الأمر. سأقوم بالبحث. عم عدل لبان هاي ما عدل لبان تمام. باي باي. بس بس كده. تحدث مع الشارع. هاي تحدث مع الشارع. تحدث مع التاجر. جدتك كنتي. آه. بتاكلي. أم مزعجون فحسب. عم كان جنب تاجر. بين وراها هاي هاي. ورانا هي. آه. أوبا أوبا. ماذا ترى يعني أكيد. أوه أوه بزق بزق بزق. آه. بزق بزق نداره. وين؟ نتاكل. أوه. أوبا بزق. چه مازن دیگه نه؟ أها. امازن نه امازن پوشه او تولیگیو آه. نه بری هم که جاسوس و ماسوس بکشن باشه هم که همونه منو. هم دزی خواه بگن سرقة بعض الكمثرى من الكرماني. ماشي ماشي ده ده دولتي. دولتي والله أبغى أدق اه عم ساكت شي جنبي يعني درويش. أدق ديزي. باسم؟ او صحيح مش مش نادي عزيزي لما تشي تدريب كردان ما كنت أخشاه لك. ما الذي تفعل؟ أنت واحد منهم؟ مستتر. أعذرني، حين لم أعثر على قضيت ليال. لست جديرا بدعائك. لم يكن ما حدث في تلك الليلة، تعلم هذا. إن عليا بن محمد عدو يجب أن أهزمه إذا أردت لنفسي السلام يوما. إذا فما قيل صحيح. ماذا حل به؟ إنه يجاهد للبقاء. كان علي يساعد. لم يختفي بل. هل تعرف أين مكان احتجازه؟ لقد اقتادوني إلى بوابة بيت حرس خراسان، لكن مضى. بيت حرس خراسان. انتبه لنفسك ويا باسم. ناكوها يمكن ما بر. شو بر؟ ما دليل بر. اه دليل. أبر. آه لو قام كامل أعرف مكان وجود علي. أدي أبو علم. أبو درويشة تمام. اكيد بس مريخ وبس معاه زرار من تشري راية تشتري يورو 400 هناك بخمس بحرك على الجر. ابو قرك. تمام. اظن نه. بس خيتا قالك ما يا بريجيو ام لفرن والله بكون برج كوري. اوه. نو نو بشك برهة. اتبع جزء حزبة نور. نور. او لو ديرلو. بيروي. عشان دير. دير شو؟ عمرها ناقص قصة. قصة مش قصة. رأيت بنفسي الفوضى التي لا بد أن يواجهها محمد الأصغر. شيء؟ مهلا، ما الذي؟ هذا الضريبة تسقط ضعف تقديرها. ألديك اعتقاد أن الإسماعيليين يشجعون تهديدا؟ بابا. السلام عليكم. هل غامرتم بالطلوع؟ تجيبهم جنة. يا ترى تركي. ترى. نقول ترى تركي. كيف تشوكي تشاكي تشوكي. أوكي نبي. أوكي. أنا نو. السلام عليكم. مهلا، هذا لي. أوقفوا الناس. سأقضي عليه. تشوكي. باي باي. باي. تبي درس المكان. لما كسر يا حبيب. ديرو. كوني. ديرو. ديرو. حبيب أنا حبيب. وهالك شنفر معناها مما سافرني تمي قلت ناقل تمام. تاكي. تاكي. أو دربي. دربي ديرة. طب يا حبيب. حبيب تاكا تاكا. هل حدث أن مهلا؟ مين؟ تاكا. بي. هم خوشو گینن هم قال گوتی معنی هم تیمی نمه سگ آگوی مسافی دریج هم ماشینه حرامه تیمی 5 متر 5 متر که ماشین. خوشه کنی مودن؟ اوه نه بابا ایجی داره. نه نه ایجی داره اوه داره. أنا كامي أنا كامي عندك ها. ربما من الأفضل أن نذهب. إنها الحامية التي اقتيد إليها علي. يا حبيبي هذا يا حبيب. بيتي خرسان. أكيد كم تشوك شو مرة. أكيد شاكر. أكيد. أوه بس كم روشة. أكيد شاكر. أكيد. لا. ده. أيوة. تمام. هذا. مني. عم تجي. جي. تمام. One day. قطة على شجرة أي شيء رأيت ذلك من قبل ألن يصبح التعامل بينك وبين نعم. الكاتب لطيفا؟ الرجل يظن أن منزلته تخول له إطلاق لسانه بقبيح القول. إذا اعترض طريقي مرة أخرى أنا- فسأقتله. عمالنا جنودنا خیلی بینه بیرودن کردن. أنت؟ إنك لا تستطيع ربط واقيات ذراعك. إذا كان هذا يعني التخلص من ثرثرته يسرني أن أتعلمها. معا نرى كل شيء يا إنكي. Para para. آه کی خب فيه كلها يا. فدية كده اه كلها. بعمر يعني كلها كليك. كليكها. كليها يا. أوي. كليها؟ كلي؟ او تكشنا من هذه What? Oh, getting get there. Okay. بيت بيرو وغلب عليك ما يجي جوع برتجمع ريلو كلي. مثلا في ماري. البحر قطرة دي من ساك أول. هذه داركوا يا حبيب. وين رايح يا حبيب وين رايح؟ يا حبيب شاك شاك يا حبيب. حبيب شانو يا حبيب. طب مهلا، ما كان ذلك؟ شو هاي؟ مهلا. وين مديه؟ عبود وين مديه؟ كلي. وين يتي تديه؟ وزن. ها؟ واس. واش كده. لا لا يا حبيب. هوب ما شيء. مالا شيء بيوتي مالا مالا والله في مرة مالا مالا عندك مالا آخه خدا ناخه که من رزیل بکی كي. آبا آبا خدا ناخه میره باسم. قشرون باسم. كده بميني؟ میره خدا ناخه ارتا مش مش ركوع ده. شو بك يا بابا؟ اوه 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 بس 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 كما رزيل بس بس بلا ما عليك شو شيء امن هذه لقيتها مش عارفين رندا في رقمه من ماذا هي ما هي مشكلتك؟ يبدو ذلك الرجل من الكتبة. قولي مدينة كلي. والله هو تيجي هو يجي يقطع بناشي مدينة تيجي ماشي كي. Olî. La hatim nobûn. La hatim ketim nobûn. معبود خواب کردی تکردم و چیم کردم نبود. وی کلیتو. کنی کلیت نه. داره خواهو که. داره واره قام نکلو. Para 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 para. سأحتفظ بذلك من أجلك. يبدو أن هذا هو مأوى الكاهن. قائمة بأسماء السجون، جميعها مصحوبة بعلامات مختلفة. جميل. المدام انتهت الواقعة حتى ما خلص كل يخور بس كي. أهو خلاص. خلاص. لقى كام مقر. مقر؟ مقر داركو. بری بینون. كوي. كي. أو نو. دعوة كش يخورون الباب. أو سلاح نور. نه هو صحيح. ام خيط ساقن دو خوبيني ها. اي نكو قلنا تدي. نكو شينا بيجي دمشم از وان ور ايما بورجيني. تزني؟ ريكي ريكي. كوني ها. اور ترجي مني. ترشد بقاي. ما دقار. واو كبي. شنو كبي؟ تشبون كندك؟ ماشي شوش لي. ماشي شوش لي خلاص يلا بيدو شو بيدي خلاص. كده؟ نقال ورمة. نديا؟ اوه با. ندي مشارك يور. انا ما شمرته. تزني. بس ما شوش لي خلاص ما نوت يا خير ما. جاكيكو. نقال ورقي. نديرها وجمه. ايه. نقال يزيد.